لقد كان رمضان برقت رمضان شهر عبادة واجتهاد የዒባዳ እና የትግል ወር ነው هكذا كان حالهم እንዲህ ነበር ሁኔታቸው قبل وبعد رمضان ከረመዳን በፊትና በኋላ فما هو حالنا እንዴት ነው ሁኔታችን اسمع شيئا من أخبارنا እስኪ ስለ ድርጊታችን አድምጥ واسمع بارك الله ስሚ ባረከላሁ ፊኪ ونقل جميعا አንድ ላይ ባንድ ከፍ ባለ ድምጽ ረመዳን ይቅርታ እንድንጠይቅ في بحث واستفتاء በተደረገ ጥናት أسئلة طرحت على فئات የተወሰኑ ጥያቄዎች ለማህበረሰቡ رجالا ونساء ለሴቶችና ለወንዶች موظفين وطلابا ለሰራተኞችና ለተማሪዎች ስለ ሁኔታቸው وعن أوقاتهم في رمضان በረመዳን ስላላቸው ቆይታ فجاءت الاعترافات ውጤቱ ታወቀ التي تؤكد لنا አረጋገጠልን قوله صلى الله የረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቃል بدأ غريبا ባይተዋር ሆኖ ጀመረ وسيعود غريبا ባይተዋር ሆኖ ይቀጥላል ያሉት ደሞ እንድታውቅ እኛ لم نخطئ ይህን ርዕስ ስንመርጥ حين اخترنا هذا አልተሳሳትንም فقائل አንዱ ይላል أقضي الليل أمام شاشة ሌሊቱን ማሳልፈው ቴሌቪዥን እያየው ነው أتابع القنوات الفضائية የምከታተለው ድራማ ስላለ حتى طلوع الفجر مع ፀሐይ بعض እስኪወጣ زملائي ከጓደኞቼ ጋር ቆያለሁ عذرا رمضان ይቅርታ ረመዳን وقائل ደግሞ አንዱ ይላል تحت أضواء الملاعب ኳስ ሜዳ ውድድር ضمن سلسلة مباريات እያደረግን ነው የምናሳልፈው مقامة في ليالي رمضان የረመዳን ሌሊት أقول እላለሁ عذرا رمضان ይቅርታ ረመዳን وقائل ደግሞ አንዱ ይላል أقضي الأوقات ጊዜን ማሳልፈው بالتنزه في الحدائق አንዳንዴ በመናፈሻ ውስጥ وفي الأسواق አንዳንዴ ደግሞ ሱቅ በመውጣት ነው إنا لله ኢና ሊላሂ وإنا إليه راجعون ወኢና ኢለይሂ ራጂዑን يا أمة አንተ ኡማ ሆይ لعبت بدين نبيها ነብዩ ባመጡልህ ሃይማኖት ላይ ተጫወተ كتلاعب الأطفال بالأوحال ልክ ህፃናት በአጋጣሚዎች መሃል እንደሚጫወቱ وإذا تلا الإمام عليهم سورة ኢማሙ فأطالها ቁርአን عن በቀረባቸው ضرب ጊዜ الأبصار. አስረዘመብን ብሎ ይሳያቻሉ أما أهل الوظائف ደግሞ ሰራተኞች فسهر بالليل ሌሊቱን በዋዛ አሳልፈው ثم كسل وخمول በመሰላቸትና በድብርት طوال النهار ቀን ያሳልፋሉ والنتيجة ውጤቱ لوم وتوبيخ እንቅልፍ ብቻ وآخر يقول أنا ሌላው أحسن ደግሞ الليل ይላል እኔ ከሌሎች እሻላለሁ حيث يتسنى لي النوم في ቢሮዬ المسجد ውስጥ መኝታ ተዘጋጅቶልኛል ضاعت الأمانات አማና ጠፋ التي قامت عليها الأرض والسماوات ሰማይና ምድር የቆመበት አላማ وآخر يقول ሌላው ደግሞ ይላል في رمضان በረመዳን يكثر غيابي መቅረት አበዛለሁ أما الأئمة فيشتكون ኢማሞች ደግሞ وينادون ይጮሃሉ ይጣራሉ ويقولون عذرا رمضان ረመዳን ሆይ ይቅርታ ይላሉ ففي لقاءات ከኢማሞቹ ጋር مع بعض በነበረን الأئمة ቆይታ تحدث بعضهم አንዳንዶቹ بالتفسير በደስታ زيادة ይነጋገራሉ المصلين في በጀምዑ رمضان መበራከት በረመዳን وإقبال الناس على ሰዎች الطاعة ለመልካም ነገር በመዘጋጀታቸው وعبر آخرون عن አንዳንዶቹ حزنهم ደግሞ ሀዘናቸውን ይገልጻሉ لحال المتخاذلين حتى في በዝንጉዎች رمضان ሁኔታ በረመዳንም ጭምር وقال آخر አንዱ ይላል إنهم يزدادون في صلاة እነሱ ፈጅር الفجر ላይ ይጨምራሉ حتى يمتلئ المسجد መስጂዱ بهم እስኪሞላ ድረስ ولكننا ግን لا نكاد نراهم في ፈጽሞ صلاة الظهر አናያቸውም والعصر ዙሁርና ዓስር ላይ فقد انقلبت عندهم በእነርሱ الحياة ዘንድ ህይወት ተገልብጣለች الليل نهار ሌሊቱ ቀን والنهار ليل ቀኑ ሌሊት ሆኗል أما في الأسواق በገበያ تسمع ስትመለከት الأخبار من رجال الهيئات የህዝቡን والأخبار ሁኔታ ትሰማለህ أما في المقاهي በሺሻ ቤቶች فسئل أحد العاملين አንድ ሺሻ ቤት የሚሰራ ሰው في ተጠየቀ المقاهي عن الفرق እንዴት بالنسبة ነው ባንተ لهم አመለካከት عن العمل في በረመዳንና رمضان ከረመዳን وفي በፊት غير የነበረው رمضان فأجاب መለሰ إن العمل في በረመዳን ያለውን رمضان ስራ يكون እጅግ أكثر በጣም تعبا ልፋት አለው وإرهاقا ትርፍም አለው حيث يكثر الزبائن ደንበኞች ይበዛሉ ويزدحمون بمعدل النصف عن غير رمضان ከረመዳን በፊት በነበረው በግማሽ يقضون ይጨምራል ليلهم كله في ሌሊታቸውን المقاهي ሁሉ በዛ ሺሻ ቤት ያሳልፋሉ بين شيشة وورق በሺሻ ودخان በሲጋራና በወጫት كيف لا نقول عذرا رمضان እንዴት ነው ታዲያ ረመዳንን ይቅርታ ማንለው كيف لا نصيح وننادي ونقول እንዴት ነው ማንጮኸው ማንጣራው عذرا رمضان ረመዳን ይቅርታ أما النساء ሴቶች ደግሞ فسهرات نسائية የሴቶች ማምሻ وانشغال ጣፋጭ ነገሮችን በማዘጋጀት ጁሶችና ምግቦችን በማዘጋጀት ነው والمأكولات أمن أجل هذا شرع رمضان ለዚህ ነው ረመዳን የታዘዝነው فحدث ولا حرج ብዙ ማለት ይቻላል فأين العبادة የታለ ዒባዳው أين الجد والاجتهاد የታል ጥረትና ትግል أليست الأعمار محدودة ስራዎች የተገደቡ አይደሉምን يقول أحدهم ደግሞ አንዱ ይላል أنام بعد الفجر ከፈጅር በኋላ ተኛለሁ ولا أستيقظ إلا بعد صلاة العصر ከዓصር በኋላ ካልሆነ فالنوم አልነቃም عبادة እንቅልፍም ኢባዳ ነው
وآخر يقول ሌላው ደግሞ ይላል يوقظني والدي አባቴ ነው ኢፍጣር ሲደርስ የሚቀሰቅሰኝ وفي بعض الأحيان እንደውም لا አንዳንዴ أفطر إلا قبيل صلاة ከኢሻ العشاء በፊት ነው ማፈጥረው أقول إنا لله ኢና ሊላህ ላለው وإنا إليه راجعون ወኢና ኢለይሂ ራጂዑን ومع أحد الزبائن ከሺሻ ቤት ደንበኞች في አንዱ إحدى المقاهي በአንድ ሺሻ كانت ቤት هذه ውስጥ الأسئلة السريعة ፈጣን ጥያቄ ተጠየቀ منذ متى وأنت ከስንት هنا ሰዓት ጀምሮ ነው አንተ እዚህ ተባለ አለ من الساعة ከምሽቱ 6 12 ሰዓት ጀምሮ ነኝ አለ إلى متى እስከ تجلس መቼ ትቀመጣለህ ተባለ قال إلى وقت እስከ السحور ሱሁር ወቅት አለ هل أنت موظف አንተ ግን ሰራተኛ ነህ እንዴ قال نعم أنا አዎ እኔ موظف ሰራተኛ ነኝ የቢሮ ሰራተኛ አለ ألا تتأخر عن دوامك አይረፍድብህም ከስራ قال أتأخر አዎ قليلا ትንሽ ይረፍድብኛል ثم أكمل النوم في المسجد ከዛ ግን ስራ ቦታ ቀጥለዋለሁ እንቅልፌን هذا هو رمضان اليوم ይሄ ነው የኛ ረመዳን ዛሬ هذا ይሄ ነው هو رمضان اليوم የኛ ረመዳን ዛሬ عند كثير من الفئات በአብዛኛዎቻችን ጋር فيا غربة الصائمين የጾመኛ ባይተዋሮች ሆይ وعذرا في رمضان ይቅርታ ረመዳን